کویی خوره الان ده آقا کویی بوسته. از طریق فروش کویی الان ایسری آدمان ایسن ارتزاق کونن. حالا ا کویی بیدین چند تا محصول ازش بیرون ایه بره. آقا از هیه بیگیر، آقا ایه بیگیر. ا کویی، ا وسدنه کویه بپختنه. انه دنی چی کونه؟ انه وسنی ته چادر ته سر گیری، تره بوغ زنی سرماخوردگی ره خوبه. ا ایته. آقا ا کویی تره‌یه. کویی تره‌یه یعنی انار و کویی و آغوزه با هم قاطی کونی. ان بخو کویی تره نهاره تره انه بخور. آقا ایم داریم، ایم داریم، ایم داریم. انه کویی آش بلا می سر، جانا بنازم. بله، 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 بله. انه بخوری از تر دی بیشتر بان کونه بره. انه، آقا، ان شکم‌پور، انه مربوط به کویی. آقا، کویی شما چند چیز چگونی بره. ان کویی، انه بیدین دور کنه، ان خود نانه ایسه که کویی اونی مره چکونه، حالا برنجم قاطی، انی درونجا یه اسباب دی رشته خوشکار درونجا دکونه ده، ده ته بگم مغز هیل، گردو، شکر، انواع اقسام خورد و خوراکان، ان قوت انه هیده صبح بخور، ده تا ظهر تره هیچی نبه. انم شکم‌پور کویی، ای بیدین، ای بیدین، ا مربای بیدین، ا مربای بیدین، ا کویی بیدین، اته کم کم ارجینت، اته چاقو مره، بعد شکر دره، ای کیف بوکون دره بابا، ای جانا، ای صبح خوره، ای صبح خوره. انه مو فکر کونم ویجگاه کوییه. آخه چند جور خوراک آخه خوره. اشان همه ایسن، آقا هنیم بمانسه، اصل کویی حالا بمانسه، اشان همه هیچی، بعد ای بیا بیگیر، ده آخر شب وقتی که نیشتی و ده آدمان تی دور و بر ایسنه، بینیش ایته دانه، ایته دانه کویی دانه تره بشکن. ان بخو کویی. بای اسفند، آقا هر چی کویی خواید، هر فکرت بلنس. او، چقدر آدم ایسه، اوره.